بلوچستان ءِ مہلوک، قبائلی عمائدین، سیاسی سروک ءُ سیکیورٹی ادارہ ناشرکاری ءِ ہلاف ءَ متحد انت۔ ایمنی ءِ نگیگیں جاورانی پیش نظر ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی مہتل دارگ بوتگ۔ ریلوے بنشون ءِ ردا پشاور ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ ٹرین سروس ءِ داروکی مہتل دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ہنہ ءُ ڈوکا پیش آؤکیں تیرگواری ءِ واقعہ ءِ ہلاف برجاہیں زہرشانی بازیں روچ گوزگ ءَ ابید ہم ایئرپورٹ روڈ ءِ سرا برجاہ انت۔ زہرشانی کنوکاں لوٹ انت کہ واقعہ ءِ کشمور ءِ دمگ 45 آر ڈی نزیک بیگاری کینال ءَ ڈبتگیں 30 سالہ مزدور نیاز لاشاری ءِ لاش 24 کلاک ءَ پد دمگ رمضان کھوسو ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ دمگی بنشون ءِ ردا یک دیہاتی ءَ لاش دیستگ ءُ لوگ ءِ مردماں ہال سر کتگ۔ ضلع کیچ ءِ دمگ بلنگور دشت ءَ چہ سیادی داروکیں بی بی فاطمہ، ہما کہ اے وہدا گپتان تربت ءِ جاہمنند انت، وتی بچک ءُ براتانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ جنک سمیہ لوگ ءَ چہ درآیگ ءَ پد بیگواہ انت۔ آئی ءَ اے معاملہ ءَ وتی جنکاں گوں لاتعلقی ءِ اظہار کنان ءَ متعلقہ مردماں چہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڈی خیرو ءَ کشت ءُ کشاری آپ ءِ تنگی ءِ ہلاف آبادگاراں بیگاری ءِ پل ءِ نزیک ءَ نندانک جتگ، محکمہ آبپاشی ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیگاری کینال ءَ چہ در آؤکیں جتائیں نہراں آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشار اثرمند ءُ کشت ءُ کشاری زمین بنجر بوتگ انت۔